الرحمن الرحیم۔ مرچی کہ استے اے مجلس تا آیوکیں ما تمامیں مکران پریس کلباں وش اتک گوشیں۔ مروچی کہ استے مئے ادا اجلاس مقصد اشے کہ اجلاس تا کہ استے مئے اورماڑہ پریس کلب سنگت، پسنی پریس کلب سنگت، تربت پریس کلب سنگت، پنجگور پریس کلب سنگت، درا کہ استے ہوار آں۔ تو ما محسوس کتا کہ مکران تا کہ استے صحافی، آئینی اڑو جنجال کہ استے سک باز آں۔ تو اے اڑو جنجالانی حل خاطرا مارا کم از کم یک یونین بہ بی، یک مئے الائنس بہ بی، تاکہ ما کہ استے وتی اڑو جنجالاں کہ استے بہتر طریقے حل بکنیں۔ تو عموماً وقتاً پہ وقتاً مئے صحافیاں مکران تا کہ استے سک باز قربانی ہم داتا، مئے سنگت شہید ہم بیتگاں۔ بلے عموماً ما گندیں کوئٹہ یا بلوچستان یا پاکستان لیول ءَ مئے صحافی ہما ٹیم ءَ کہ استے یاد کنگ باں کہ مئے یک جرنلسٹ شہید کنگ بی، نی کہ استے مارا کہ استے یاد کناں۔ بلے آئی چہ ابید کہ استے مئے اڑو جنجال صحافیانی سک باز آں، مشکلات سک باز آں۔ بلے آ اوڑا ہائی لائٹ کنگ نہ باں و آ فورمن توکا کہ استے مئے مکران جرنلسٹ کہ استے جاگہ دیگ نہ باں۔ تو ہمے سلسلہ ءَ مئے مکران سنگتاں، تمام اینا سینئر سنگتاں محسوس کتا کہ کم از کم ما یک یونین شکلا بہ بیں۔ تو مروچی مئے مقصد ہمیش ما ادا نشتگیں، ما وتی اڑو جنجالانی سرا کہ استے ڈسکشن کنیں، یک یونین کہ استے فارم کنیں، ء چہ پد کہ استے ما وتی چیزاں دیمترا گیشینیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مروچی ادا مکران ءِ ہرچی کہ صحافیاں ما احوالکاراں آئیتا پنجگور پریس کلب ءِ مردم، کیچ پریس کلب ءِ سنگت مئے، گوادر ءِ، پسنی ءِ، اورماڑہ ءِ، ما درو ادا یک جاگہ بوتگیں، ما اے ضرورت محسوس کتا کہ مکران ءِ سطح ما احوالکاراں یک انچیں صحافیاں یک انچیں یونین بہ بی کہ آ مئے درہینانی آواز بہ بی، یک مشت بہ بی ما آئی تہا۔ و مروچی آ یونین ءِ ما بنیادی قدم ما چست کتا اولی، و آئی ءِ واسطہ ما نوں یک آرگنائزنگ کمیٹی تشکیل دیگ بوتا کہ آ آرگنائزنگ کمیٹی ءِ تہا مکران ءِ پنچیں پریس کلبانی مردم گونا، چونکہ اورماڑہ ہم مرچی باندا بوتگ پریس کلب جوڑ بوگا ءَ، آئی ءِ ہم گوناں گوں سنگت و آرگنائزنگ کمیٹی ءِ ممبراں واجہ نور محسن ءِ، واجہ طارق مسعود صاحب ءِ، منا، عمر ماجد صاحب ءِ، محفوظ بلوچ ءِ، اے مئے پنچ مردم ہم آرگنائزنگ کمیٹی ءِ مردم، آئی آرگنائزر منا۔ او مئے کار اے بی کہ ما 2 ماہ ءِ تہا مکران یونین آف جرنلسٹ ءِ کابینہ ءِ واسطہ، آئی الیکشن ءِ کنائینگ ءِ واسطہ ما یک شر ماحولے پیدا کنیں۔ او باقی آئین کہ ہما ما جوڑ کتا، آئی ءِ تہا بازیں ترمیم کنگ بوتا، او ما آئی ءِ سرا ہم نظر ثانی کنیں۔ او مئے سجویں ہما کابینہ کہ آرگنائز کمیٹی جوڑ بوتا، آ درائیں معاملاتاں 2 ماہ ءِ تہا انشاءاللہ کمپلیٹ کاں، ما یک مکمل تنظیم کاری ءِ نیما رہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مرچیگیں اے دیوان کہ ادا بوت، ایشی توکا مئے مکران یونین آف جرنلسٹ کہ ایشی ءِ آرگنائزنگ باڈی ءِ توکا کہ واجہ ساجد نور مئے آرگنائزر ایں، ما بحیثیت ڈپٹی آرگنائزر اور مئے نور محسن صاحب سینئر جرنلسٹ ایں، واجہ عمر ماجد ایں، مئے اورماڑہ چہ بھی مئے محفوظ صاحب ایں۔ تو مئے مرچی یونین ءِ جوڑ کنگ ءِ یک مین مقصد اے کہ موجودہ سچویشن و موجودہ حالتانی توکا ما ضروری ہمے سمجھتا کہ مکران ءِ صحافی چو دور مباں یکے دومی ءَ گوں، اے یک بباں اور یکیں ہما آہانی یک مقصدے بہ بی اور صحافیانی مسئلہ و جیڑہاں چہ ابید صحافتی ہما شعور و آگاہی ءَ را ایشرا اجاگر کنگ ءَ یک رولے پلے بکن۔ انشاءاللہ ما دیما رواں، ما وتی کیبنٹ ءَ بھی تشکیل دیاں اور کیبنٹ تشکیل دیگ ءَ بعد انشاءاللہ ما یک شریں یک چیزے دیما کاراں اور مکران ءِ واسطہ یک شریں جرنلسٹک چیزے متعارف کناں انشاءاللہ۔ باز مہربانی۔